درس سیرت نبوی ءِ 65می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان مئے شمئے دیم ءَ مرچی پیش بوگا ایں۔ دعا ایں کہ اللہ تبارک و تعالی مار شمارا اے گپانا صحیح سمجھگ نصیب بکن، صحیح سمجھارینگ نصیب بکن، صحیح سمجھگ و سمجھارینگا چہ بعد رب ذوالجلال مار شمارا اے گپانی سرا 100% عمل کنگ ءِ توفیق نصیب بکن۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ پاکیزہیں، بے دروریں، مبارکیں نمونہانی مطابقا وتی زندگی ءَ را گوازینگ ءِ توفیق نصیب بکن۔ عزیزان محترم، ما عرض کتا مدنی زندگی مبارک بیان ایں۔ مدنی زندگی سے مراحل تقسیمی۔ مرحلہ اول 1 ہجری بگر 6 ہجری تک، مرحلہ دوم 6 ہجری بگر 8 ہجری تک، مرحلہ سوم 8 ہجری بگر داں کہ آخرت تک۔ اے پیما اے 10 سال واجہ سے مراحل تقسیم آں۔ مرحلہ اول کہ ایشی 6 سالاں، ایشانی توکا ایشی سہمی سال بیان بوگائیں کہ سہمی سال، چارمی سال بیان بوگائیں کہ چارمی سال آخری حصہ بیان ہے۔ مرحلہ اول کہ ایشی چی بعد پدا کہ ایشی توکا 3 ہجری تذکرہ ایں کہ غزوہ احد واقعہ پیش اتک اور غزوہ احد واقعہ چی و 3 ہجری گپان چی کہ 3 ہجری آخری بس چیزی ماہانی گپ بچاں کہ ایشی چی بعد پدا 4 ہجری شروع بی۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین انی گوما غزوہ احد معرکہ ہا بازیں تکلیف و مشقت اوپار کو۔ بازیں تکلیف واجہ سرا آتک، صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین انی سرا آتک۔ جنگ تو ہمے بسمجھ کہ صورتاً آر وا مسلماناں۔ مسلمان جنگ بوتن۔ قائد اعظم، لیڈر اعظم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چہرہ انور زخمی، دنتان مبارک شہید، تکلیفانی توکا انت۔ اصحاب کرامانی یک ردی کپتا شہداہانی۔ بلا بلائیں ہستی اصحاب کرام شہید، نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ حقیقی ناکو حضرت حمزہ سید الشہداء رضی اللہ عنہ ہاں ہم شہید۔ بازیں اصحاب کرام شہید بو۔ غزوہ احد 70 صحابہ شہید، 70 صحابہ۔ ایشانی توکا گیشتری حصہ انصاری اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی ہے، زیادہ انصار اتاں۔ تقریباً و تقریباً 65 انصاری اصحاب رضوان اللہ تعالی عنہم اجمعین، ایشان توکا شہدان توکا مانگ۔ تو گیشتر صحابہ انصاری اصحاب اتاں کہ آہاں رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ جان اقدس حفاظت خاطرہ وتی وعدہ را راست کو ہو، ہر رنگا قربانی پیش دگا، وتی جان نذرانہ پیش کو، پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا واجہ جان اقدس را حفاظت فرمائینت۔ بہر حال و بہر کیف گپ اتکا ادا سریں شہداہانی ردیں کپتا، شہیدانی ردی کپتا۔ اے شہیدانی توکا یک شہیدی کہ تذکرہ ما کنگا تاں حضرت عمرو بن الجموح رضی اللہ تعالی عنہ۔ حضرت عمر بن جموح رضی اللہ تعالی عنہ شہید انت۔ آئی چک خلاد بن عمر آ ہم شہید انت۔ آئی لوگے برات عبداللہ ابن عمر آ ہم شہید انت۔ زالبولی جنی آدمی برات ہم شہید۔ چک ہم شہید، مردیں آدم ہم شہید، یک زالبولی جنی آدمے۔ لاشاں گوشی اشترے سرا کئیں و مدینہ شریف بریں۔ بلے اشترے دیما پہ مدینہ کنے، اشتر نہ رو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم کرا قصہ بیان کنگ بی۔ جست کاں چی گوشتگی روگے ٹیمبا؟ جواب دیگ بی کہ ایشی ہمے گوشتا کہ من مدینہ مرو آتوں، مولا من مدینہ دوبارہ میار، راہ شہید بکن۔ بس واجہ فرمائیں، سوگند ہما ذاتے کہ جان آئی دست اقدس امر محمد جان انت۔ چیزی مردم انچیں ہست کہ اگاں سوگند براں، اللہ تعالی آنی سوگند راست کن تو ہما وڑو کن۔ منهم عمرو بن الجموح رضی اللہ عنہ، ایشانی توکا یکی عمرو بن الجموح رضی اللہ تعالی عنہ۔ کہ شے خدای گما وعدہ کتا، مولا من لوگا میار، بس اللہ تعالی شے سوگند و وعدہ را قبول کو۔ بس نو لہذا اشترا ہمت نبی کہ آ مدینہ برو نو کہ یہ دعا قبول نہیں۔ حضرت عمرو بن جموح رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ ابن عمرو رضی اللہ تعالی عنہ، دوئیں صحابیانا یکیں قبرا قبر کنگ بی۔ فرمائے دوئیں پہ سکیں بلائیں دوست اتاں۔ سبحان اللہ، انداز دوستی چونے۔ شانی دوستی راستی بچار، تا قبرا دوئیں یک جگہ کتا، ای دوستی، چوشیں پکائیں دوستی۔ یکیں قبرا قبر کتا۔ یکیں قبرا دوئیں قبر۔ یک بلائیں مسئلہ کہ یک مردمی یک قبرے دو مردگ۔ حکم ہمیشیں کہ شخص قبر جنگا، قبرا دگہ ہڈ درات کہ ہڈاں دکن کن یا جمع کن۔ و ای طریقہ ہما صورت کہ مردگ بالکل ختم ہی ملتا گوں آکانی گوما۔ لیکن ہما صورت کہ مردگ ختم نہیں، ای صورت ایش قبرا چھڑنے کے شرعاً اجازت نہیں۔ گڑا دگہ جاگہ ایشی قبرا بجن۔ بعض اوقات یک قبریا دو مردم کل کنگ شر نہ انت، لیکن حد درجہ مجبوریا کہ حالات انچو بباں تو بصورت مجبوری ایشی گنجائش است۔ شہید کہ شہید بیت، شہید آرا گوتی گورے گدانی گوما، ہونانی گوما کل کنگ بی۔ بلے شہید دو قسم انت، یکے اشاں شہید حقیقی، اشاں شہید حکمی۔ شہید حقیقی ہمائیں کہ اللہ راہ آیارا کشگ بہ بی، جنگ بہ بی، قتل بہ بی، گپ جنگ ساری، نان ورگ ساری، علاج چہ ساری روحی در بے۔ اور ہمیں پیما یک شخصی ناحقا قتل کنگ بہ بی، کشگ بہ بی، آ ہم شہید انت۔ اشی ہم شودگ نہ لوٹی، کپن نہ لوٹی، گورے گدانی گوما زیادہ ہی گدانی درکاں، زیادہ ہی گد کوٹے دگہ چیزی، باقی ہمیں گدانی گوما کل کن۔ دگہ شر ہچ چیزے ضرورت نہیں، شودگ غسل دگہ ہم ضرورت نہیں۔ لیکن حقیقی شہید ہر ہما شخصیں کہ ناحقا جنگ بہ بی یا کہ اللہ راہ میدان کارزارا جنگ بہ بی، وصیتا، گپا، ورگا، علاج معالجہ ساری آ روح آئی در بے، اے شہید شمار بی، ایشی را گورے گدے، گورے گدانی گوما برو کل کن۔ ہمیں گدانی گوما بری کل کن۔ لیکن دگہ چیزی شہید ہما ہستا ہیں، شہید حکمی گوشنت۔ آ شہیداں بلے شودگی ہیں، آ شہیداں غسل دیگی ہیں، آ شہیداں بلے آہاں کفن ہم دیگی ہیں۔ کہ حدیث پاک توکا مختلف قسم شہدانی تذکرہ ہیں۔ شہیدی درجہ، بزن شہیدی درجہ رسید۔ مختلف قسم حادثہ کسی بمیری، آئی موت بے۔ وبائی مرض یا کسی موت بے۔ اے پیما یک شخصی آسا بسوچی، آئیے موت بے۔ اے طریقہ مختلف قسم واقعات، حادثات ہستاں۔ بعض واجہاں 40 تک لکھتا، بعض تک 50 تک لکھتا کہ 50 صورتاں کہ مردم شہید حکمی گوشگ بی، بزاں شہید درجہ ای موتا مردم رسی، البتہ شودگی بلے کفن ہم دیگی، شہیدی کفن ہم دیگی۔ تو اے چیزے امراضاں، چیزے مسائلاں، حوادثاتاں کہ ایشانی وجہ چی آ شہید گوشگ بی، لیکن میت شودگی ہیں۔ ہما صورتا کہ میت شودگی نہیں ہے، یار شودگ پہننے حراما شخص ہیں کہ اللہ راہ میدانا اسلام خاطر جنگا جنگ بی بی اور آئی موت واقع بی بی۔ و ہمیں پہ میں شخص ناحق جنگ بی بی، آئی موت واقع بی بی۔ اے تمامیں صورتاں تو آئی را شہید حقیقی ہم گوشاں۔ بزاں اے شہیدی درجہ بھی شر گونی، دنیا بھی شہیدی حکم گونی، لہذا ایشر شودگ ضرورت نہیں۔ چمیشہ باز واجہ گوشتا کہ شہید کہ شہید بھی، شہیدی بلائیں عزتی، بلائیں درجہ، نو ایشر جنازہ بھی ضرورت نہیں۔ جنازہ وانگ بھی اللہ ایشی گناہ معاف بکن، ایشی گناہ نو معاف بن، نو ایشر جنازہ بھی ضرورت نہیں۔ اللہ انچو پاک کتا وتی کرا برتا۔ بلے ما گوشتا و انگا گوشاں کہ ما شہید جنازہ وانا ای واسطہ کہ تاکہ اللہ ایشی برکت میں گناہ ہم معاف بکن۔ خدا ایشی شانی داتا، عزت داتا۔ بہر حال و بہر کیف رسول اکرم صلی اللہ علیہ وسلم شہدائے احدانا قل کنائیں، آنا دفن کنائیں، تانی جنازہ ہم وانین۔ باز واجہاں گوشتا جنازہ واجہ ندا، بلے انصاف حقیقت گپ ہمیشیں، اہل سیر تمامیں دنیا اتفاقیں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم احد تمامیں شہدانا جنازہ وانین۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی شہیدانا جنازہ وانینگائیں، کجام شان یا ما ہستی ہے کہ آئی جنازہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوانین۔ چون شان ہما میت ہے کہ آئی را، میتارا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی مبارکیں دستانی گوما قبر بکن۔ چون شانی ہما میت ہے کہ آ میت دیم پہ دیما محمد رسول اللہ اشتاتا، یہ سینہ برابری محمد رسول اللہ اشتاتا، گواہی دیگائیں کہ ایمان والا ای سینہ توکا ایمان، ایمان۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم جنازہ وانینان۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنازہ ایرن۔ جنازہ آران بوان، واجہ جنازہ وانیت، 70 جنازہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانین۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنازہ ایرن، واجہ بار بار آدگران جنازہ وانینانین، چمیشا باز مردما باز راوی ہمیں سمجھتو گو کہ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت حمزہ جنازہ 70 رندا وانیتا۔ مردمانی سوال ہمیشی تکرار جنازہ جائز نہیں، یہ جنازہ یا ربو پد دوبارہ جائز نہیں، واجہ حضرت حمزہ 70 رندا وانیتا۔ یہ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنازہ ایرا آدگران جنازہ وانینان، وانینان۔ اور حضرت حمزہ جنازہ ایرا، حضرت حمزہ جندے خصوصیت خدا گوشتگ ایشی وتی شانی، شہ بل ایریں آدگران وانینان۔ ایشی وتی خصوصیت ہے۔ ہمک مردم واسطہ ای نہیں، منی تی واسطہ ای پیکج نہیں۔ یہ ہمک مردم واسطہ۔ بہرحال و بہر کیف حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنازہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانیت، باقی شہدانی جنازہ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانین۔ قبر کنگے باری بو، دو دو سے سے مردم یکیں قبرا واپینانن۔ آداب و طریقہ ہم ہمیشیں کہ اگاں حالات اے وڑ ناساز بہ باں، مشکل حالت بہ بی، مجبوراً اگاں میتارا دو دو سے سے میت یک قبر امان کنگ بہ بی، گڑا درمیانہ آک کے جمپ دیاں کن۔ سینہ درمیانہ آک دیاں کن، آک آڑی دروازے چیہی بہ بی تاکہ دیواری بزن بہ بی، آڑی بہ بی۔ میتی کو کم کشاک بدے، دگری کو، اے طریقہ۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت نگرانی کنانن، شہدانا قبر توکا ایر دیگ بوگائیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کنانن، اشانی توکا کیا زیادہ قرآن یادیں، کے زیادہ قرآن وانوکن؟ فرمائیں دیگاں گوشگ بو پلانی قرآن وانوکن۔ واجہ فرمائیں حقدار ہمیشیں، گڑا ہمیشی را دیما بکنے۔ اول سرا قبر توکا ایر داما شخصارا کہ قرآن زیادہ یادیں، قرآن زیادہ وانوکیں، گوں قرآنا دل لگی جنان جنائینوکیں۔ چشیں مردم قبرا اللہ دیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشانی کی شہ دیما کنا بے۔ سبحان اللہ، اے قرآن وان شان و عزتیں۔ انچو کہ دنیا توکا دیمائیں پیش امامیں، انچو قبرا ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایشرا دیما کو، اے دیمے لائقے کہ مولائے قرآن وانی۔ اے واسطہ خدائے کلام ءِ بلاہیں عزت و احترام و شانے۔ مسلمان ءَ را بایدیں قرآن وان ضرور بی۔ مسلمان ءِ سرا افسوس ءِ مقام بی کہ قرآن ءِ سیاہی مزن۔ اے خدائے حکم۔ تو باید ایشی معنی و مطلب بزانے۔ تو سیاہیانی تک نہ زانے۔ او ترا سودی پر نی۔ اے بلاہیں گنج دولتی ءَ محروم ہے۔ یک بزرگے فرمائنی، امریکہ منی سرکا جنی آدمے گوما ملاقات بو، من جیبی قرآن پاک گونا، من اشی کمو دیائی من چارینی، من گو ہو، قرآن شریف پر من دا، گوشی، ایدی ما چکی تھی، آدی ما چکی تھی، ایدی ما چکی تھی، آدی ما چکی تھی، من منی قرآن پاک بدے، من تلاوت کئیں۔ گوشی، خدائی قسم، من یک مسلمانی 45 سال و 40 سال ما گوازینتا در ملکا۔ و منی چم وتی مولائے کریم کلام جد نہ دیستا۔ مرچی وتی رب کلام گندگا منی دل چون وش بوگائیں۔ تو خوش نصیبے، مسجد کائے قرآن ہیریں، لوگا رہے قرآن ہیریں، ہر جگہ قرآن وانوک، قرآن وانینوک، قرآن ہر جگہ میسر، قرآن وانوک ہر جگہ میسر، قرآن وانینوک ہر جگہ میسر۔ گڑا پرچہ تو چون ناقدری کنے؟ بی سیکھی بزانے، پرچہ نہ زانے؟ القرآن حجۃ لک او علیک۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم درائیں، یا تو قرآن شمارا رسوا و کاں، یا تو قرآن شمارا آباد و کاں، ای گپا یاد بدارے۔ اگاں قرآن بزورے، اگاں گوں قرآن محبت بی بی، اگاں گوں قرآن عقیدت بی بی، اگاں قرآن تلاوت بی بی، اگاں قرآن سر عمل بی بی، اگاں قرآن وانگ و وانینگ بی بی، قرآن تئی عزت سببیں، شان سببیں، نام سببیں۔ اگاں ای قرآن پشت بدیے، اگاں ای قرآن مزورے، اگاں گوں قرآن محبت مبی، اگاں گوں قرآن عقیدت مبی، اگاں قرآن وانگ مبی، قرآن وانگ و وانینگ مبی، چشیں مردم واسطہ اے قرآن رسوائی سببیں، بے عزتی سببیں۔ چمیشا مولا کریمہ فرمائن، تنہا ای نہیں قرآن تو پشت داتا، قرآن را نزرتا، ترا ما آخرتا برباد کئیں، بلکہ دنیا توکا ہم عبرت نشان بنائنی۔ مولا ذوالجلال فرمائن، ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا۔ ہر کجا مردم منی کلام را پشت بدم، آئی زندگی تنگ کئیں، آئی زندگی ما تنگیانی تہا دور دئیں، آئی زندگی ما پریشانی تہا دور دئیں، آئی زندگی ما نامرادیانی تہا دور دئیں، آئی زندگی ما غم و غرصتانی تہا دور دئیں۔ ربا فرمائن، ہر کجا مردم قرآن پشت دن، دنیا سزا ہمیشن، معیشت آئی تنگ بی، معیشة ضنکا، ونحشره یوم القیامة اعمی۔ ما روز قیامت پاد کئیں، چما چی کور کئیں، پاد کئیں، ای چم تئی گندگ قابل نیا کہ منی مولا ذوالجلال قرآن چارگ و وانگا تیار نیا۔ ونحشره یوم القیامة اعمی، پاد کئیں، کور کئیں، پاد کئیں۔ قال رب لم حشرتنی اعمی، اے منی پروردگار، تو منا پرچا کور کتا؟ رب فرمانی، تو منی کلام را بیال کتا، مرچی ترا بھی خدا رحمتاں چی بیال کنگ۔ اے واسطہ لہذا قرآن مردم بوانی، قرآن بسیکی، قرآن تلاوت بکن، و قرآن گوں محبت بکن، قرآن سر عمل بکن، قرآن زندگی مردم بزوری، قرآن شان و عزت، قبر عذاب بچگے سبب تئی فجر نماز جماعت و قرآن تلاوت، ہی دو چیز ترا قبرا بربادی نیلن، ترا قبرا تنگی نیلن، قبرا رسوائی نیلن، ضرور تئی سہارا با۔ شم بزور بس، زوروک کئیں۔ قرآن گوما زیادتین۔ یک تشن قرآن نہ ونتا، اگاں ونتا و تلاوت نہ کن۔ قرآن شریف لوگا ایرن، 60 رندا وتی لوگ شوکیس و الماری نہ پوچو جان، کلام پاک و ایرن دزاں گتا، نوکیں کلام مجید، نوکیں قرآن پاک ایریے گوما ردومی جنا۔ آقانی تو کہیں چو ایر بوگا۔ ہچو زیادتی خدائے کلام گوما۔ چی کتگی ترا؟ تو ہچو زیادتی کرگائے۔ اے و بلاہیں نعمتی دولتی تی کرائیں۔ تو یارو چکو دلا بدار، ایشا صفا بکن، ایشی آکاں دور بکن۔ دریے تہا کپتا، آکاں گپتا۔ اما نوکیں قرآن مجید تنگر یکیا بھی پوری ختم نہ کتا و نہ ونتا۔ ایشی نوکیں تاکانی گما ردومی وراں، آکانی حوالہ کتا وانچو بھی گڑنا۔ تو بس صفائی بھی نہ کنے، خیالداری بھی نہ کنے۔ اے زیادتی، بے ادبی ہے قرآن ہم۔ چمیشا مثال دیں، اشی وجہ بزرگی وابی دی، یہ شخصیات نوجوانی مسیتا آتک، نوجوان گود و پچ انچو گندگا کاں، پورا بلاں بادشاہی چکے، بلے آتک وا چمپلانی کرا نشت، نندگی اندازے گندے، پورا پکیری چکے۔ جست کن بو تو کائے تو چوشے؟ شی من خدائے کلامو۔ خدا منا سکیں بلاہیں عزتی داتا، بلے من مرچی ایشانی دستا کپتگوں، اے منی قدرا نزان۔ عزیز دوست، قرآن شریف ضرور تلاوت بکن، قرآن بوان، قرآن مردم بسیکی۔ مردمانی خیال ہمیش پیریں کپوتر ہما نبی، اے غلط سبق تو کیا سوچ داتا ترا؟ آ دگہ کارانی بارہ بی تو نہ، آ دگہ کارانی باری بی تو نہ گوشے کہ پیریں کپوتر ہما بی، دہکان کاری تو زانے، سجیں چیز ترا یاداں، سجیں چیزیں تو کشگا ہے۔ اے کجام گونڈونی کسانی کلاس تو ونتگاں ای؟ مچ روپگ و اے دگہ گونڈیں کار و اے دگہ مزدوری و ایش و تو کجام کسانی وتی کلاساں ونتگاں کہ نوں تو گوشے اے کار تو باری سیکھتگاں؟ تمام اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم عالم ہم بوتگاں، درس حافظ ہم بوتگاں، درس قاری ہم بوتگاں، درساں پیریاں ونتا، درساں پیریاں ونتا، درساں پیریاں سیکھتا۔ اصحاب کرام رضوان اللہ تعالی درساں پیریاں سیکھتا، حافظ بوتگاں، عالم بوتگاں۔ پیری کپوت را من تو کپوتی ورنایو تو کپوت بندہ بنجا بستا۔ تو انسانی خدا ترا کتا۔ تو بس یکی سبا تو ترا کپوتانی لینا کتا گوں۔ اے خیال در کن۔ اے خیال در کن۔ خدا علم طلب بی بی، خدا وتی علم داں۔ ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء۔ علم اللہ ہے کہ اللہ مرضی کہ را چنچو داں، کہ چنچو لوٹی اللہ چنچو دانت، یا ہمائی مرضی، یا ہمائی مرضی۔ علم اللہ کرا ہیں، علیم ذات اللہ ہیں، اولے مدوک ہمائیں، ہمائی مرضی کہ را چنچو بداں۔ بہرحال عزیز دوستاں، ما عرض کو، شہدائے احدانا کل کنگ بو۔ دو دو سے سے مردم یک قبرے توکا۔ اور ایشی بھی میں شمارا مسئلہ را گوشتگوں کہ یک قبرے دو مردگ اجازت نہیں، سوائے سکیں بلائیں مجبوری و عذرا۔ آ بھی ایشی طریقہ ہمیشی کہ درمیانہ آ کی بدے۔ قرآن وان رسول اکرم صلی اللہ علیہ وسلم دیما کتاں۔ جست کناں بو، ہر کس جست کو دے، سے چار مردم آت، جست کو ای کئیں، شین توکا قرآن وان شتریں کئیں؟ کیا قرآن گیشتر یاد ہیں؟ پدا ہما مردم را دیما کنگ بو۔ شی معلوم بو کہ قرآن وانگ سکیں بلائیں حیثیتی، سکیں بلائیں بستاری، سکیں بلائیں شانی۔ ای واسطہ مردم قرآن ضرور سیکھگے کوشش بکن۔ اور دومی بازیں اصحاب کرام وتی شہداہانا مدینہ برگے چیکو واجہ آہانا منع کنگ بو، منتقل بوگے درخواست کو۔ و شرعاً حکم بھی ہمیشی کہ میت مستحب ہمیشی میت ہر جگہ میری ہمود کل کن۔ مستحب بہتر ہمیش ہیں، میت ہر جگہ موت ات کہ ایرا ہمود کل کن، یہ بہتر طریقہ ہیں۔ ہاں، البتہ کسے کا منتقل کنگ لوٹی، سفر آئیں، لوگا چی آرگ لوٹی، تو ای وڑیں صورتاں گڑا ایشیں کہ اجازت ہستیں، اے بھی جائز ہیں۔ اے بھی جائز ہیں کہ میت را پدا وتی میتگا بیار یا سفر کنائیں دگہ جاگہ یا بری کل کنگا، ایشی اجازت ہستیں، بلے شرائطانی گوما۔ شرائط ایشیں کہ اگاں میت بو کنگے، خراب بوگے، گواگرگے امکان مبی۔ اگاں حالت انچوشاں کہ ادا چہ سفر تک برو برسی گواگی، بدبودار بی، گڑا ای صورت جائز نہیں، گڑا ہمودا ہی ہمودا کل کن۔ اگر اے وڑیں چیزانی خطرہ و خدشہ نیست ہیں، گڑا چوشیں صورتاں گڑا مردم میتا ہما جاگہ کہ وفات بوتا ہما جاگہ کل کنگ مستحبیں، گیشتر ثوابیں، البتہ ادا چہ منتقل کنگ و دگہ جاگہ برگ اجازت ہستیں شرعاً۔ بہرحال شہداہانی تجہیز و تکفین بو۔ یک شخص قزمان نامی سک باز محنت کو، ہپت و ہشت کس کشت۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین اشی توصیف کو، یا رسول اللہ، مچی قزمان مزائیں قربانی داتا، سک باز مجاہدہ کتا، سک خدمت کتا اور سک شریں کارکردگی پیش داشتا۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائی، جہنمی۔ چیا؟ اے واسطہ کہ ایشی اسلام خاطر جنگ نکو، ایشی دین خاطر جنگ نکو، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم شان و عصمت خاطر جنگ نکو۔ ایشی جنگ صرف وتی قوم خاطر ہا، صاف صاف گوشتی وتی قوم واسطہ جنگا ہوں۔ اور واقعی اے جنگ کہ بو سک زخمی کپتگا، مردمانی چمانی کلا ایشی وترا وت کشت و خودکشی کو روز واب۔ باز زخم لگتگا، درد دورانی توکا ہا، سک تکلیف توکا ہا۔ تکلیفی ایذائے کہ اوپار کت نہ کتاں، مجبوریا وتی جندے دستانی گوما وترا ذبح کو۔ اور اے پیما خودکشی کو مردار بو۔ معلوم بو کہ اخلاص تے عملان اصلی بنائینیت۔ بے اخلاص نبوگ تی اصلی ہمارا نقلی ہم بنائیں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہی کسی واجہ بنا بی بی و واجہ دشمنا بجنگو، انگا جہنمی واسطہ کہ اللہ رضا مان نہیں۔ نبی ہمراہی کسی اگن جنگ بکائیں تو اللہ رضا مان مبی۔ آئی پھم رسوا بی۔ غیر موجودگی نبی اگن تو اعمالی بکنے بغیر اخلاص و بغیر خدائے رضا، یو ترا ہچ کار نہ داں، ہچ فائدہ مند نبی و ہچ نپس ترا نہ داں۔ شہیدانی توکا یک شہیدی ہم آ جگہ عمرو بن الجموح رضی اللہ تعالی عنہ آ کہ واجہ فرمائیت کہ عمرو بن جموح وتی لنگیں پاداں جنت سیرانی گندگا ہوں، وتی لنگیں پاداں گوں جنتا چکر رگائیں، جنت زمین لگت دیگا۔ حضرت خیثمہ رضی اللہ تعالی عنہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم کرا آتک۔ حضرت خیثمہ رضی اللہ تعالی عنہ ہم شہید بو۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا ما غزوہ احد شروع موقع آتکگا۔ سفر نوک اعلان کے بوتگا، میٹنگ بات کگا۔ فرمائیت، یا رسول اللہ، منی چک سعد غزوہ بدر شہید بو۔ غزوہ بدر موقع من گو من روینگوں، منی چکا گو من روینگوں۔ آخر ہما فیصلہ ہمیں کو کہ بیا قرعہ اندازی کنا، ٹاس کنا، ہر کسی کٹی ہما بروگوں۔ بری کئی قسمت ہیں۔ گوشی ما قرعہ اندازی کو، ٹاس کو، بلے قسمت ہما چی بگوشی کہ منی نام چکے درت، حضرت سعد درت کو، غزوہ بدرا شت و شہید بو۔ یا رسول اللہ، مرچی موتی ہمیں چکارا شپا وابا دیست، گندگاؤں کہ جنت تہا چکرگائیں، بری دیما رو وشیانی توکائیں و بری آدما سیل کنگائیں وشیانی توکائیں، اے چہرہ چون جاردہی ماہیگا درپشگائیں و خوبصورتیں جلوہ ناکیں۔ منا گوشی، ابا جان تو کجا ئے؟ تو بیا منی کرا، من تو ادا دوئیں جنتا باں، جنتا چکراں۔ یا رسول اللہ، نو منی دل وتی چکا مانی، منی دل وتی مولائے کریم ملاقاتا مانی۔ تو من دعائی بکن، رب منی راہاں پچ بکن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما پرائے واسطہ دعا کو۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دعا را رب ذوالجلال قبول فرمائے۔ تو مرچی حضرت خیثمہ ہم لاش ایریں شہیدانی گوما۔ شہیدانی گوما حضرت خیثمہ رضی اللہ تعالی عنہ ہم لاش ایرگوں۔ ہما شہیدانی ردا غزوہ احدانی توکا، شہدائے احد توکا یک شہیدی حضرت خیثمہ رضی اللہ تعالی عنہ ہوا۔ اخلاص ضروری ہیں، ورنہ حال ہما بی کہ انچو کزمانے بو، کزمان نامی شخصی کہ وتی قوم خاطر جنگ کو، جنگ مقبول نبو، مردود بوشی، باوجودی کہ سک باز قربانی داتگا، ہچ فائدہ نہ درات۔ اللہ رضا ضروری۔ اسلام خاطر، اعلاء کلمت اللہ خاطر جنگ بی بی نو جہاد ہے، نو خدا بارگاہ مقبول ہیں، ششو علاوہ ازیں مردود ہیں۔ بہر حال و بہر کیف، رسول اکرم صلی اللہ علیہ وسلم شہدانی تجہیز و تکفین فرمائیں۔ اشی چی بعد حضرت علی رضی اللہ تعالی عنہ یا کہ دگہ صحابی ہم نام کے، غالباً سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ، اشان تو یکی واجہ را، واجہ یکی قاصد کو برو بریں، ای وخر شوتاں۔ بظاہر ای و درت کن ادا چہ شوتاں۔ بشن حالا بگر بریں چوناں۔ جنگ ختم بو، دشمن ادا چہ میکرا شو درت کن شوتاں۔ واقعی شتگاں گنا نو مدینہ نیمگا روگاں، اودا حملہ کناں۔ دگہ تدبیری کنگاں، لوچی کنگاں۔ حالا بگر۔ سبحان اللہ، واجہ سمجھداری بیداری۔ واجہ فرمائے، برو بیچاری بریں اشترا سرا روگاں، اگاں گھوڑا ہنی سوار۔ اگاں اشترا سواراں گڑا بزاں مکہ روگاں۔ اگاں گھوڑا سواراں گڑا بزاں شی مدینہ حملہ ارادہ ہیں، گڑا اودا حملہ کو، گڑا ما ہم شن یلا نہ دیانو۔ اے طریقہ تحقیق فرمائیں کہ واقعی بانے روگاں یا دگہ لچی کنگاں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام عجیب و غریبیں کمان، سبحان اللہ۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم عجیب ہما جاگہ خطرہ واقعی ہما کار اندازہ ہما کار ہما وڑا بو۔ 50 مردم کہ نادیں شمے دا بنند جاگہ یلا مدیے، پرچہ دا چی واقعی خطرہ امکانہ۔ بس آہاں نہ سمجھے بیچارگاں۔ آنی دستا چی لغزش بو، بس آزمائش تا کپت۔ معلوم بو کہ واجہ ساری چی 100 فیصد یقین اندازہ کہ ادا چی مسئلہ بوت کن۔ تو چمیشا واجہ ہم شان تحقیق ارادہ برو بچاری واقعی روگا اگا نا دگہ لچی دگہ تدبیر کنگی شنا۔ حال معلوم بو مدینہ مردمانا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم و واجہ اصحاب کرام تکلیف عالم توکان۔ پرچا یہ گپ مشہور بو کہ واجہ شہید کنگ بوتا۔ یہ معمولی گپے نیا۔ یہ سکیں بلائیں مشکلیں گپے۔ ہمیں گپا تو حالات خراب بوتا۔ یک نیمگے حال شنگ انت کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم شہید کنگ بوتا۔ اے دروگیں گپے شنگ کنگ گوما گوں حواس باختگی ماحول بو۔ حواس باختہ بوتا مردم۔ مومن پریشان حال بوتن۔ ہر کجا مردمی وقتی طورا کم و دیرے واسطہ پادانی پشتے کنزگ نصیبہ ہا نصیبہ بو۔ اور کسی کامل توکل نصیبہ ہا رسول اکرم صلی اللہ علیہ وسلم کرا اوشتاتگا ہر رنگی قربانی تیارا۔ و دگہ چیزی لستیں منافق و لچن چی استتاں کہ آ دگہ وڑے دگہ وڑیں گپ جنگا ہتاں اور اللہ خلاف نعوذ باللہ نامناسبیں الفاظ در کنگا ہتاں۔ لیکن اللہ تعالی فرمائیت کہ ہما مردم کہ مخلصین مومنین اتاں، مخلصین مومنین اللہ تعالی ہمیں وقت بھی یک انعام دا، عجیب و غریبی انعام۔ آ انعام چیا؟ ہمیں ٹیمہ بھی عجیب و غریبی سکونی طاری بو۔ سجا واب کپتا۔ حالات خراب ہیں، جنگ زورائیں۔ ابو طلحہ رضی اللہ تعالی عنہ وت، حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ وت بیان کن۔ گوشی منی دستے زہم، ما جنگا و دستے جنگ، دستے زہم کپگا منی۔ اچ واب۔ جنگ توکا واب۔ اے ٹیم با اششان سکینہ۔ اے ٹیم اششان خدای رحمت، خدای خصوصی رحمت نازل بوگا۔ بیان واب مبو۔ جنگا واب بو خدای رحمت ہے۔ اچھا۔ تو بیان واب تو نزان چی بوگا ہے نا۔ شروع بگر آخر تک تو نزان چی موضوع گپ بوتا۔ جنگا واب بو خدا رحمت نازل۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم جنگا واب کپتا۔ و اللہ تعالی قرآن مجید توکا تذکرہ فرمائیں کہ شمے سر پریشانی یات، بلائیں پریشانی یا، بلائیں غم یا، لیکن اے غم انتظام رب ذوالجلال سکونانی گوما، وشیانی گوما، راحتی گوما کو۔ ثم انزل علیکم من بعد الغم امنة نعاسا یغشی طائفة منکم۔ ربا فرمائیت، پدا اللہ تبارک و تعالی شمے سرا پریشانی و غما چی بعد یک انچیں سکونی نازل فرمائیت، یک انچیں کوچنڈگے نازل فرمائیت کہ تمام مخلصینانی سرا، سجے مخلصین مومنین کوچنڈگاں سکون، غم جند بے حال کت۔ اللہ تعالی مہربان ذات، ہر وقت غما بعد، ہر وقت پریشانیت پریشان مبو، ہر پریشانی پر دو وشی ہیر، ہر یک پریشانی پشت دو وشی اللہ ہیر کتا۔ چمیشا عربی شاعر گوشتا کہ ہر وقت تو پریشان کہ بے، الم نشرح لک یاد کن۔ الم نشرح لک توکا اللہ فرمائتا، ان مع العسر یسرا، ان مع العسر یسرا۔ خلاصہ ایشیں کہ بزاں یک غمی گوما دو وشی ہیر، یک غمی گوما دو وشی ہیر۔ ودی کہ تو یہ ترانا بے کپے گلو بے، تو شی پریشانی اتکا، بلی پریشانی پر دو وشی من، تو گل بے نہ بے، تو سکون بے۔ واقعی ہم پریشانی اتکا، آزمائش اتکا، جنجال اتکا، بلے یہ جنجال پشتا باریں دو وشی ہیر، من نزانی کجام دوئیں وشیاں اللہ ایر کتگاں۔ نو تو ہما وشیانی انتظارا، ہما وشیانی ودارا، یوتی غما، یوتی پریشانی جندا بے حال کن۔ اذا اشتدت بك البلوى ففكر في ألم نشرح، العسر بين يسرين اذا فكرته فافرح۔ اذا اشتدت بك البلوى ففكر في ألم نشرح، العسر بين يسرين اذا فكرته فافرح۔ ودی کہ تو فکر کنے، گپا فکر کنے نا، ای گپا فکر کنے کہ من سر مصیبت اتکا، ایش دو وشی، ای گپ مصیبت جندا وتی بے حال کنے، گل بے اڑا۔ اذا فكرته فافرح، ودی گپا تو فکر کنے، ایشی تو غور کنے، گل بے اڑا۔ اذا اشتدت بك البلوى ففكر في ألم نشرح، العسر بين يسرين اذا فكرته فافرح۔ فکر کنے ڈائریکٹ گل بے۔ تو بار ربا فرمائیں، اے غما، اے پریشانی آ، بلے اے پریشانی چی بعد اللہ تبارک و تعالی یک عجیب و غریبی شو سکون انتظام کو، انچی سکونیا کہ جنگے توکا ہم شما واب کپتے، جنگے توکا ہم شما واب کپتے، گرما گرمی عالمیں، یکی دومی کشگائیں، لاش کپگاں، خون ریزی انت۔ اے ٹیمبا ہم شما وتی جان حفاظت را بیال کو واب کپتے۔ صحابی و فرمائنی کہ منی دستے زہم کپگائیں، من چو واب انت۔ ہنچیں عجیب و غریبی سکونی تاریا۔ اے اللہ تبارک و تعالی وتی فضل و مہربانیا مومنانی واسطہ اللہ تعالی چشیں سکونی انتظام فرمائیں۔ و چیزی مردم من چی نہ تاں، لوچ و ٹھگ اتاں، آ منافق اتاں، اللہ بارہ غلطیں گپ جنگا اتاں، اللہ بارہ غلطیں گمان دارگا اتاں۔ لیکن ایشی چہ علاوہ چیزی مومنین مخلصین اتاں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم گوں راست طریقہ اوشتاتگ اتاں، ثابت قدمی گوں اوشتاتگ اتاں، ہر رنگ وتی جان را قربان کنگا تیار اتاں۔ چشی مردم اللہ تعالی سکون انتظام فرمائے، چشی مردم سکون انتظام فرمائے۔ بہرحال وہدی کہ معلوم بو ابو سفیان وتی قوم گونی، وتی راج گونی، وتی لشکر گونی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصحاب کرامانی ردی لاشیگی شہدانی دور داتگ و روگائن۔ غزوہ احد میدانی مسلمان مومنین با اخلاص انسانانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم عاشقینانی 70 مردم لاشاں کپتگن۔ لشکر روگائن، آل شنگ بو مدینہ شریفہ، مدینہ شریف جنین و مردین حواس باختاں درتکگاں، آلے گرگا باری مسلمانانی آل چین، منی محمد رسول اللہ آل چین۔ اے گپ معمولی گپے نیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شہید کنگ بوتا۔ اے گپا پوری دنیا سنیتگا، پوری دنیا مومنینانی دل سرینتگا۔ مدینہ شریفہ تی جنی آدم حواس باختاں درتکگاں وتی واجہ آلے گرگا۔ صحابی فرمائنی یک انصاری جنی آدمی دیست۔ انصاری جنی آدم را گوشگ بوگائیں، آلے زبان جواب دیگائیں کہ تئی مردین آدم شہید بو۔ گوشی منی مردینا بل، منی واجہ چی حالیں؟ گوشی تئی چک شہید بو۔ گوشی منی چکا بل، منی واجہ چی حالیں؟ گوشگ بو تئی پت ہم شہید کنگ بوتا۔ گوشی منی ابا جانا بل، منی واجہ چی حالیں؟ گوشگ بو تئی واجہ سلامت ایں۔ گوشی منی چمانی گما پیش بدارے، چو من سکون نے، من آرام نے۔ اشارہ کنگ بی آئی منی واجہ سلامت ایں۔ چمانی گما رسول اکرم صلی اللہ علیہ وسلم چاری، پیغمبر علیہ الصلوۃ والسلام چہرہ انور دیدار گما فوراً گوشگا لگی، یا رسول اللہ، تو کہ سلامت ئے، تئی سلامتیا چی بعد من ہچ گرم نی، من ہچ پریشانی نی۔ وہدے کہ یا رسول اللہ تو پریشان ئے، منا وتی مرد مرگ و جنوزامی فکر نی۔ اگاں تو سلامت ئے، منا وتی پت مرگ و چورئی فکر نی۔ اگاں تو سلامت ئے، گڑا منی برات مرگ و شہید بوگ و منا بے بازو بوگ ہچ قسم سود نی۔ اگاں تو سلامت ئے، تئی سلامتی بعد تمامی مصیبتانی گوک منی پچ بوتا، ہچ پریشان نہ اوں۔ کل مصیبت بعدک جلل، ہر مصیبت تری سلامتی اچ بعد ختم ہی منی، ہچ پریشان نہ اوں، بس گلوں نوں من۔ تو سلامت ئے، پریشانی ختم منی، کسی من سود نہیں، کسی من فکر نہیں۔ فرمائنا کہ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی توکا مردین آدمانا ترغیب دا درائے جہاد، جنی آدمانا ترغیب نہ دا۔ ولے چمیشو دو حضرت بی بی عائشہ صدیقہ عفیفہ طاہرہ رضی اللہ تعالی عنہا پیغمبر اسلام کرا اتک۔ واجہ گوشی، واجہ، جہاد را ما سکے بلائیں عملی سمجھاں۔ اے سکے بلائیں عملی۔ ما مکناں جہاد گڑا؟ واجہ فرمائے، شمے جہاد حج ایں۔ حج مبرور۔ حج مبرور شمے حج۔ جنی آدمانی جہاد بارہ جست کن بو، پیغمبر اسلام فرمائے، جنینانی جہاد ہما جہاد ایں کہ اے جنگ مان نیا چی، حج عمرہ ایں۔ حج عمرہ ہوں گونڈے عملے نہیں، سکے بلائیں عملے۔ خدا نصیب بکن، بار بار نصیب بکن، با ادب نصیب بکن۔ فرمائتے کہ جنینانی جہاد حج و عمرہ ایں، لہذا جنی آدم جہاد مکناں۔ وہی واسطہ کہ اللہ تعالی ہا قرآن فلسفہ ہا ہمیں بیان کتا، وقرن فی بیوتکن، اے لوگا جلوہ داں، اے لوگ زیبائیں، اے لوگا جلوہ داں، اے با پردہ بی بی جلوہ داں، ڈنا در میں۔ تو چمیشا تمام اتفاقیں گپ سرا، جنینانی سرا جہاد پر نہیں۔ و اللہ تعالی فرمائتا، لیس علی الضعفاء ولا علی المرضی، ہما مردم کہ کمزوریں و بیماریں، آئیر جہاد پر نہیں، اور جنی آدم کمزور ذات ہے، لہذا آئیر بھی جہاد پر نہیں۔ تو جہاد اشانی سرا لازم نہ انت۔ وجہ صرف پردہ مسئلہ ایں۔ شریعت مزاج بہ سمجھی مردم۔ جنی آدم پابند ایں پردہ ءِ۔ ہمے پردہ ءِ پابندی ءِ خاطرا اول صف ءِ نماز ءَ چی بی من نیلن نی۔ ہمے پردہ ءِ مجبوری ءِ خاطرا آئی را جہاد ءِ مبارک صفا چی بی کش نیلن نی۔ چمیشہ باز مردم اعتراض کتا کہ غزوہانی توکا بازیں جنی آدم بھی گون بوتگاں گو۔ اے مسئلہ مردم شری ءَ بہ سمجھی۔ چیزیں زانتکاریں جنی آدم کہ وترا زانتکار سمجھاں، وترا روشن خیال سمجھاں، اگرچہ تہار خیالاں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہمراہی ءَ جنگا جنی آدم بھی گون نہ بوتگوں، جنین پرچہ در میں شانہ بہ شانہ بھی مردینے۔ چونکہ جنی آدم پیغمبر زمانہ ءَ شتگاں گوں۔ اے گپا مردم شری ءَ بہ سمجھی۔ اول تو اشی رسول اکرم صلی اللہ علیہ وسلم ترغیب ہچبر نہ دا جنی آدم بیاہاں گوں۔ یک۔ دومی نمبر اشی جنی آدم اگر شتاں گوں، جنین جہاد نہ کو، جنگ نہ کو، بلکہ خدمت کو اشاں۔ اے خدمت گوں نتاں گوں۔ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ، حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، اے بھی گون اتاں، غزوہ احد جندا بھی گون اتاں۔ لیکن ایشاں صحابی فرمائنی، مشکا چی آپ، مشک پر کتاں، آپ آورتاں، مشک خالی بوتاں، پدا شتاں آپ مشکانا پر کو، آو ایشانی کار۔ زخمی و ٹپیانا مدد کو، ایشانی خیالداری کو، ایشانی تیمداری کو۔ خدمت لگتگاں، جنگ و جہاد ایشاں ہچبر نہ کو۔ اکا دکا یک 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 واقعہ ای چوشیں ظاہر بی کہ جنی آدم ہم جنگ کتا، بلے آ بالکل آخری نہ ہونے کے برابر۔ حضرت بی بی ام عمارہ رضی اللہ تعالی عنہا، ابن کمیہ بدبختہ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام سر حملہ کو، ایشی گوں مقابلہ کو۔ بی بی وت فرمائنی، من مقابلہ کو، لیکن ایشی دو آسنی زرہ گورا ہا۔ مقابلہ کو ایشی گوں۔ لیکن اینچو مردم بسمجھی، شریعت اسلام توکا جنی آدم پردہ بوگ و لوگ در نیاہگ حکم اے جنگاں چی بعد بوتا۔ اے جنگا کہ تو نام گرا کہ پیغمبر ہمراہی جنین گون بوتگوں، اے ٹیم بابا پردہ حکم جند نیت کہ بوتا۔ پردہ حکم رب ذوالجلال سورہ احزاب توکا، سورہ نور توکا مان کتگاں۔ سورہ احزاب و سورہ نور اے دوئیں جنگا چی، اے سہیں جنگا چی بعد نازل بوتا۔ لہذا اے ٹیم با کہ جنی آدم کا پیغمبر ہمراہ، اے ٹیم با پردہ حکم جند نیت کا۔ اے گپ سر تو حکم جت نہ کنے کہ ما ہم جنی آدم بھی مردینانی گوما شانہ با شانہ بہ باں، چونکہ جنی آدم پیغمبر سلام ہمراہی غزوہ احد گونا گو۔ لہذا اے گپ گنجائش پش نہ کپی۔ اچھا، نو تو اے گپا تو غور بکاں کہ ای زمانہ ہا کہ پردہ حکم نیت کا باضابطہ طورا، باضابطہ طورا جنی آدمانی واسطہ پردہ حکم نیت کا انگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ہمراہی گڑا پنچ جنین پرچا، سے جنین پرچا۔ ہنگت کس گون لینگو واسطہ کہ اسلام شریعت مزاج ہمیشہ کہ میاں ہنگو۔ مزاج ہمیشہ کہ میان گو تب جا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم مرد آدم ترغیب دا کہ درائے اللہ راہ، جنی آدم ترغیب نہ دا کہ بیرن جنگ رونے۔ چمیشی شریعت حکم کہ جنین جنگ پر نہیں۔ جنی آدم استریں، جنی آدم ستریں، مستورات ہیں، جنی آدم گوشم مستورات۔ کہ تی لوگ جلویں، لوگا جلوہ داں۔ مرد آدم تی لوگ ڈنڈے ذمہ داریاں پورا بکھاؤ، مرد آدم لوگ ضرورتاں ذمہ داریاں پورا بکھاؤ، انتظام زندگی زبردست چلی۔ اگر نہ یکی دومی کاراں کاردار اگر کوشش بکن، گڑا دوئیں ناکام با۔ جنی آدم وتی لستیاں چین کاراں کہ مرد آدم ہچ رنگا شن کت نہ کن۔ مرد آدم لستیاں چین کاراں کہ جنی آدم ہچ رنگا کت نہ کن۔ نو تو سجیں کاراں جنی آدمانی ذمہ داری دے کہ بلے میں شانہ بشانہ بی۔ ٹماٹر گرگا تی شانہ بشانہ ای، کار و دندا تی شانہ بشانہ ای، بل لستی چیزی مسئلہ پسے تو آ کجا میں؟ چکے پیدا کنگ پدا ہمے ذمہ داری، چکے شست و شود پدا ہمے ذمہ داری، کنمر و کار پدا ہمے ذمہ داری۔ نو تو ایش جندے سر ظلم و زیادتی کنگ ہے۔ ایشی چی مستریں بلائیں ظلم چی بوت کن؟ ایشی چی مستریں بلائیں زیادتی چی بوت کن؟ کہ تو گوشے لوگا ہم بنندی، لوگے کارا ہم بکن، من ڈنے کارا بھی بکن۔ ظلم تو کتا، ما کجا کتا؟ مردم ہمیں سمجھا کہ نعوذ باللہ، نعوذ باللہ، قرآن فلسفہ ظلم کتا، گوشتے کہ وقرن فی بیوتکن، جنی آدم تی لوگم بی بی، کہ ہچ دے محروم بی بی، ڈن ہچ حالا صحیح مبی۔ ایشر تو ظلم سمجھگا ہے۔ ما اوشاں ظلم ایشیں کہ تو گوشے ڈنے کاراں بھی بکاں، روچ اور لوگے کاراں بھی بکاں، شپے کاراں بھی بکاں، روچے بھی کاراں بکاں، صحبے کاراں بھی بکاں، بیگے کاراں بھی بکاں، حد گے ہچ بکاں۔ اے کمزور ذات ءَ را تو ہنچو بلائیں ذمہ داری دیئے، تو شے وتی کاراں بی بکن، منی کاراں بی بکن۔ زیادتی و ظلم و ہمی بو، زیادتی و ہمی بو، ناانصافی و ہمی بو۔ شریعت و اسلام ءَ زبردست انصاف ءِ فیصلہ کو۔ ہما کار کہ ہما آسانی گما کت کن، بلے ہما کاراں بدے، تو ہما کارا کہ آسانی گما کت کنے، ہما کارا بکن۔ تو تگاری سہولت گما بڈا کت کنے، تو ڈنا در ہمے کارا بکن۔ جنی آدم تی چکا سہولت گما رودینت کن، آئی را سنبھالت کن، بلے ہما کارا کن۔ تو آئی کاراں دست مجن، تئی کارا دست مجن۔ چونیں زبردست نظام ہے۔ اور ربا فرمائیت، ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولیٰ، جنی آدم چو پیش زمانہانی پیما سینگار مکناں ڈنا در میا انت۔ جنی آدم سینگار مکن ڈنا در مئے۔ گوستگیں زمانہ ءَ مردمانی عادت بوتگاں جنی آدمانی کہ وترا سینگار کتا، وتی سینگار ءَ را پہ ڈنا کتا، گوشان ہم سرا نہ کتا، گوشان ءَ را گٹا کتا، ڈنا در کتا کہ مئے گوشے چلم گندگ بباں، تاکہ مئے والی و مئے ہما زیورات گندگ بباں۔ تو ربا فرمائیت کہ شما اے وڑا مکنے، پہ شما اے حکم نہیں، پہ شما اے اجازت نہیں۔ لہذا شما مستورات ہے، شما ترا چیر بدے، حیا و عفت شما ہمیشہ شما وڑ ببے، و شما عزت ہمیشہ کہ شما وتی لوگانی توکا باپردہ ببے، بغیر ضرورت ڈنا در میائے۔ ضرورت اشد بی نور مجبوری ڈنا درا، ابھی پردہ گما درا، ستر بکن، ترا مستورات بکن ڈنا درا۔ بغیر پردہ ڈنا درا جائز نہیں، حرام ہے۔ شریعت و اسلام ءَ جنی آدم ءَ را ہر رنگ ءَ چیر دے کوشش کو تاکہ عزت محفوظ بہ بی، ڈنے ماحول پلیت مہ بی، خراب مہ بی، اور آئی جندے عزت و عفت محفوظ بہ بی۔ شریعت و اسلام ءَ چوشیں بلائیں عزت دا۔ آئی را بی بی بنائیں کہ تو لوگا بنے دا آرڈر بدے، بلے مردین ڈنا رو کارو کن۔ اور تو گوشے کہ شما ایشرا غلام بنائیں تا شما ڈنا در میا۔ یکی وتی کاراں وت بکن غلامی، اگر نہ دگرا بپرمائی غلامی۔ اے و دگرا وتی کاراں پرماگائیں۔ اے گوشگائیں تو برو وتی ٹماٹر گرگا، تو برو پلان کارے کنگا۔ تو اے ثبوت بی کہ شریعت ایشرا بی بی بنائیں تھا۔ و شما ایشرا غلام بنانے کوچا کہ ڈنا درا شانہ بشانہ بی بلے۔ شانہ بشانہ نام و بہانہ ہا۔ و اے طریقہ ہا بیچارہ گارا وتی قوت و طاقت چہ گیشتریں ذمہ داری و کار ذمہ داری دیگ و پدا ایرا ہر رنگا جنجالانی تہا دور دیگ و پدا پریشان ہم کنگ، وتی کار ہم بکن، تئی کار ہم بکن۔ چمیشو شریعت و اسلام توکا نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم زمانہ ہا جنی آدم ہم مسیت شتگا نمازا، جنی آدم مسیت ہم نمازا شتگا، لیکن آ زمانہ ہا سکیں بلائیں مجبوری آ۔ جنی آدمانی مسیت ءَ روگ بلائیں مجبوری آ۔ اے واسطہ کہ قرآن نوک نازل بوگا انت، احکامانی معلوم بوگ ضروری انت۔ یک لوگے توکا یک جنی آدمی تہنا مسلمان انت، آئی پت کافر انت، آئی برات کافر انت، آئی لوگ کافر انت، آئی خاندان و قبیلہ کافر انت، تہنا یک مسلمان، ایشرا حکم کے گوشی گم؟ ایشی سیکھگے بس یکی صورتی مسجد نبوی برو نمازا، و واجہ بیان کن بیش کو، واجہ حکم بیان کن بسمجھی، قرآن بیان کن، قرآن وانگ بی، یرا معلوم بی بی ای قرآن انت۔ اشد درجہ مجبوری تعلیم زمانہ ہا۔ ایشی چی باوجود، انچو مجبوری باوجود، انچو ضرورت باوجود، رسول اکرم صلی اللہ علیہ وسلم مبارک مزاج ہمیشہ جنین میاں ہاں۔ واجہ صاف صاف فرمائے، حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائن کہ جنی آدمان فرمائیں تھی کہ جنی آدمانی بہترین مسیت آ یہ لوگ ہے، ہما تارترین جاگہ ہیں۔ لوگ ہے توک توک صحیح بہترین مسیت ہیں۔ پیغمبر موجودی وتی جندے پشتے نماز راضی نہیں۔ پیغمبر موجودی، پیغمبر مسجد نبوی نماز چی، پیغمبر علیہ السلام فرمائنی کہ منی پشتے نماز و مسجد نبوی نماز سے جنین واسطہ لوگ تہارترین جاگہ و شترین ثواب ترین گیشترین۔ تو شریعت مزاج تو روز اولا چہ میشے ڈنا درنے، بلکہ حد از مجبوریا پیغمبر علیہ الصلوۃ والسلام اشرا وقتی طور اجازت داتگ یاد کن۔ چمیشا پیغمبر علیہ الصلوۃ والسلام رحلتا چی بعد حضرت عمر رضی اللہ تعالی عنہ زمانہ وقتی کہ فیصلہ بو کہ جنی آدم نو مسیت میاں ہاں، فساد زمانہ بو، بگاڑ پیدا بو، جنی آدم اے حالتا نماز آتکا، اشد ضرورت مجبوری پیغمبر علیہ السلام زمانہ نماز آتکا، آ بھی پابندی ہے، بلا بلائیں پابندی ہے کہ زیور، توار کنوکیں زیور پر مکنے وتارا، وشبو مجنے وتارا، مختلف قسم پابندیاں، نماز کے ختم بھی ساری شما جلدی درائے بروئے، دنیا جہان پابندیاں تھا۔ اما مبارک کے زمانہ دنیا جہان پابندیاں تھا۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم زمانہ چی بعد ودی کہ حالات خراب بوتاں، آ ماحول نہ بو، آ پاکیزگی ماحول متاثر بو۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین زمانی، ہستیانی زمانہ حالات متاثر بوتاں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فیصلہ کو کہ جنی آدم است لوگا نماز شریں، واجہ ہم مزاج ہمیشیں کہ لوگا نماز بہ، مرچی بعد لہذا لوگا نماز بکن، مسیت میا۔ تمام اصحاب کرام رضی اللہ تعالی عنہ کسا اعتراض نہ کو، شر، سک شر، مناسب ہیں، لوگا شر۔ پرچا ہاں زانت کہ رسول اللہ، رسول اکرم صلی اللہ علیہ وسلم ما کرا بوتگاں۔ یہ درس واجہ کرا بوتگاں، واجہ گپ اش کتگاں۔ و واجہ حکم ہمیں بوتا کہ چوشیں جنی آدم آ وتی لوگے توکا نماز بکن، چمیش شریعت حکم ہے کہ جنی آدم را مسیت آہگ مکروہ تحریمی، وتی لوگا نماز وانی، ہمودا ایر مسیت ثواب رسی۔ بلکہ حدیث شریف مطابقا یک شخصی وتی لوگ، یک شخصی، یک جنی آدمی لوگ سہانا نماز آئیں، یکی برآمدہ نماز آئیں، برآمدہ والے ثواب گیشتر ہیں، برآمدہ چہ آلے ثواب گیشتر ہیں، آلا چہ ہما کمرہ کہ اودا کس نہ رو، کس نہ گندی، اودا ثواب مزید گیشتر ہیں۔ ہمیچو تہارترین، توکترین جاگہی بی، آئی واسطہ گیشتر ثواب بوان باں۔ آئی ثواب گیشتر بوان باں۔ بہترین مسیت جنی آدم توکا یہ لوگ تحت تہیں کہ ہمودا انچیں جاگہ بی بی کہ با پردہ بی بی۔ چمیش شریعت اسلام جنی مردین نماز فرق کو۔ تاکہ ستر خیال داری بی بی۔ ہر رنگ جنی آدم ستر خیال داری ہے۔ عبادت طریقہ ہم فرق کنائیں۔ عبادت طریقہ ہم فرق کنائیں کہ جنین مردان نماز الگ ہیں، جنی آدم نماز الگ ہیں، مردین نماز الگ ہیں۔ دوئیں نماز فرق تاکہ ستر خیال داری بی بی۔ چمیش حضرت وائل ابن حجر رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ من نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ تو نماز کے وانے وتی دستانا گوشا تک چست بکن، جنی آدم کے نماز وانی دستا سینہ تک چست بکن، بر زیادہ برزی مکن، ستر خیال داری بی۔ حضرت یزید رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام جاگے روگا دو جنی آدم نماز آتاں، واجہ جو جنینا فرمائے، شما کہ سجدہ کنے وتی جانا زمین بلچاری نہیں گو۔ اے واسطہ پرچا؟ پرچا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ جنی آدم مردینانی حکمہ نہیں، جنی آدم سجدہ مردین سجدہ وڑا نہیں، جنی آدم نماز مردین نماز وڑا نہیں۔ فرق ہیں دوینا۔ اے سجہیں چیزانی مقصد و غرض جنی آدم ستر خیال داری۔ جہاد وڑی فضیلت حکمہ کہ آئی را دارگ بو کہ شمے سر جہاد نہیں، آئی ستر خیال داری بی بی۔ خدا آئی مستورات کتا مستور بی بی۔ لہذا جنی آدمانا دکانا نہ دینگ، مارکیٹانی توکا ہمیں ذمہ داری دیا کہ مردین بیا ہن نمائش بی بی۔ یہ سجا حرامی، شریعت ہچ قسم گنجائش نہیں، ہچ مجبوری نہیں ایشانی۔ ہما مستشفی اور نادراہ جاہ کہ اودا باقاعدہ طور جنی آدم خدمت و تیمداری واسطہ دارائیں ہم غیر مناسب شرعاً، ایشی اجازت نہیں۔ ہچ قسم ایشی گنجائش نہیں کہ یک جنی آدمی زالبول یک مرد آدم خدمت بکن، مریضی ہر چیزی مردین خدمت مردین بکن، جنی آدم خدمت جنی آدم بکن۔ شریعت و اسلام تو ایگو حج فرض ہیں، جہاد فرض ہیں، ایشان کو شما مکنے۔ حج فرض ہیں، ہما جنی آدم کہ مالداریں صاحب ثروت ہیں، و یارا زیرہ میں محرم کس ہمراہ نہیں، محرمی مبی، جہاد فرض ہیں، محرمی نہیں، بلائے مسئلہ ہے۔ جہاد، حج فرض ہیں، مالدار ہیں، بلے اگر محرم کس ہمراہ نہیں، چوشیں مردم واسطہ شریعت اسلام گوشتا، چوشیں جنی آدم نکاح واجب ہیں، برو جاگہ وتی ضرور نکاح بکننی، حجا برو فریضہ ادا بکن۔ نکاح لازم قرار داتا، نکاح بکن، وتی محرما، وتی مردین آدم ہمراہ کن، برو حج۔ اے واسطہ شریعت و اسلام جنی آدم پردہ ہر قسم خیالداری کتا۔ چمیشہ شریعت مزاج ہمیشیں کہ جنی آدم بغیر عذر وتی لوگا چی در مئے۔ اگر لوگا چی عذر گما درکے، گڑا ہر رنگ وتی پردہ خیالداری بکن تاکہ دگہ درآمدیں مردین آدمانی نگاہی سر مکپن۔ و پردہ یک انچیں اندازے بہ بی، انچیں انتظامی گوما بہ بی کہ مزید آ مردینانی آئی را نگاہانی مرجع مبنائینی۔ انچیں چادرے سرائیں کہ چادر جند دگرا متاثر کن۔ انچیں برقعی تنکیں کتا یا کہ تنکیں کتا کہ برقعی جند دگرا متاثر کنائینی، نگاہانا مانے مرکوز کنائینی۔ تو ای برقع وڑا برقعی نبو۔ یدنین علیہن من جلابیبہن، جنی آدم یک کشن ڈنا در نے، ڈنا در کیتیں گڑا انچی چادری اتر بکن کہ پوری چیر بی بی، آئی ہچ قسم اندازہ کسر جن، کس اندازہ تک مبی۔ تاکہ پردہ ہر رنگا خیالداری بوتی، زیب و زینتانا ہر رنگا چیر بدن۔ شریعت و اسلام حکم ہمیشیں کہ جنی آدم ہر رنگا وترا پردہ بکن۔ ہمیں پردہ مجبور خاطرہ مسجد نبوی نمازی اتاں، نماز نیت کن۔ نماز دارگ بوہانی۔ ہمیں پردہ مجبور خاطرہ کہ حیا و عفت شانی محفوظ بی بی، جہاد وڑی فریضہ صف اولا چی در کنگ بوتا۔ مسجد نبوی نماز صف اولا چی در کنگ بوتا۔ اے مئے مجبوری خاطرا۔ و اللہ تبارک و تعالی چونی فضل و مہربانی ایشانی سرا کو کہ لوگا نماز وانگئے، مسجد نماز ثواب رسگائیں۔ وانگائیں لوگا نماز ثواب رسی مسجد، پرچہ یہ عذر و مجبوری ہیں۔ انچو کہ شخصی باوضو بی بی مسیتا بیتیں و چاری اچانک نماز کٹتا، اے وڑی مردمارا آئی را ہم جماعت ثواب رسی، پرچہ یہ عذر و مجبوری ہے۔ ہمیں طریقہ جنی آدم تی لوگا نماز وانی، لوگے نماز وانگے گوما گوں ہنگا اللہ تبارک و تعالی انچو فضل و مہربانی کان کہ ایشی را مسجد نماز وانگے ثواب عطا فرمائی۔